سلام منی برات و گہاراں، ہر کجا ئے وشنام بات ئے، وشیانی تہا بات ئے۔ منی کلیں چاروکاں، اے چابہار ءِ دریا انت کہ مرچی ایران ءِ گجر، یعنی کہ ایران ءِ پوج، ہما بزگیں بے واہندیں بلوچ، ہما گریب ماہیگیرانی نیٹ، یعنی کہ داماں گوں وت برگا انت۔ اے ہما داماں کہ اے بلوچ ماہیگیر اشاں زوراں گوں وتی یکداریں لانچکاں 10 10 روچ، 20 20 روچ رونت دریا ءَ وتارا بزگ کناں پہ سے ٹیم ءِ چنڈیں نانے واستا۔ بلے مرچی ترقی ءِ نام ءَ چو گوادر ءِ بلوچ ماہیگیرانی وڑا اشانی بہ دپ ءِ ہمے چنڈیں نگن پچ گرگ بوگا انت۔ اے ہم بے روزگار کنگ بوگا انت، پرچا کہ ترقی بوگا انت۔ انچو کہ گوادر ءَ اودا چین سی پیک ءِ نام ءَ گوادر پورٹ، گوادر اسٹیڈیم، گوادر ٹو اسلام آباد ریلوے ٹریک جوڑ کنگا انت۔ انچو ایرانی بلوچستان ءَ ہندوستان چابہار پورٹ، چابہار ٹو افغانستان ریلوے ٹریک جوڑ کنگا انت۔ اگاں ترقی ہمے چیزے نام انت کہ بلوچ ءِ زند ءَ مزید تہاری ءِ نیمگ ءَ بہ بارت، گڑا بزگیں بلوچ ءَ را اے وڑیں ترقی ءَ چہ بیزار انت۔ گڑا بزگیں بے واہندیں بلوچ ءَ بلی کہ نشتگ، وتی سرتگیں نان ءَ گوں چنڈیں ماہی ءَ وارت، پہ عزت وتی زند ءِ چاریں روچاں وتی کڈک ءَ گوازینیت۔ دعا انت کہ بلوچ ءَ را واجہ ہدا وشیں زندے ءِ واہند بکنت۔ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو ءَ لائک بکنے، شیئر بکنے، اگاں چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے۔ منتواراں شمے۔